السلام علیکم، میں محمد لکمان یوٹیوب چینل لکمان ولاگ ویڈیو سٹارٹ کرنا پہلے جائیں سارے چینل کو لائک اور سبسکرائب نہیں ماریا اور مار گنو آج کرتے ہیں مزیدار ویڈیو سٹارٹ آج کا جڑا ٹاپک ویڈیو ہے نا، ٹھیک ہے نا، وہ مطلب کہ ہوں ادھر ادھر نہیں دے پھر دے اج وہ موبائل دے وچ ٹاپک ہے وہ انجا ٹائپ ہی بنے دے جو سا ٹھیک ہے نا، موبائل دے اندر تو سب کچھ نہیں بنے دے بیان ہوں میں بیٹھک تھے کیونکہ یہاں پہ اپنے مطلب کہ بیٹھک کے تھیں کہ شور وغیرہ کوئی نہیں آنا چھوٹے بالیں دا نہ کوئی دا تھیں بیٹھک کے بالیں کیونکہ یہ باہر گھر اگر میں بناواں نا ویڈیو تو بالیں دا شور تو انہیں دا آواز جو کھچ لگ بنے میرا والا آواز زیادہ نہ ہوئے اج کا جڑا ٹاپنگ ویڈیو ہونا نا وہ مطلب کہ بیک گراؤنڈ یوٹیوب دا بیک گراؤنڈ کیویں بناونا یوٹیوب دا لوگو کیویں چینج کرنا ہے تو یوٹیوب دا لوگو سب کچھ بیک گراؤنڈ میں تو ہوں این ویڈیو دینا کہ بیک گراؤنڈ کیویں چینج تھیندے تو بیا گل یہ تو بیک گراؤنڈ کیویں بناونا ہے جہڑے ویلے منڈے لائے پے اپنے چینل تے بیک گراؤنڈ دے پچھوں فیس بک تے بیک گراؤنڈ چینج کریں دوں اور یوٹیوب تے بھی لوگو بھی ہر شاید چینج کریں دوں تو ہم جلتے ہیں اپنے بیٹھ کر دیں تو جلتے ہیں سکرین ریکارڈ کریں دیں تو دکھ لیندے ہیں بیک گراؤنڈ کیویں چینج کریں دیں بیک گراؤنڈ سارا اوہ بلندے جڑے ویلے مڈے اپنے بیک گراؤنڈ دے پیچھوں لائی پے وہ جو بہت آسان ہے اتنا مشکل بھی کہ نہیں تو پہلے کھولیں دے کنڈا کہ کنڈے آئے پہ ہونے تو کوئی بال نہ ہونے میرے کتے وغیرہ بھی ساگ بے کرے ٹھیک ہے نا بہ نہ ہونے جا نہ کرے ہی تو گرمی بہت زیادہ ہے تو بورڈ تے لگا ہوا ہے مطلب پکھا وجود کہ نہیں بولا ادھر ہی کھلیا پہ اے بھی اے سامنے لگتا ہے پھل آیا پہ یہ سامنے پتہ کیا ہے بلا ہا کو اکلے میں تو کری کھول کی دے سیل رکھن دے بعد ہونی تھیں چار پائی دے بہ تو چار پائی گرمی بہت ہے تو ویڈیو سٹارٹ کر پہلے بلا دوبارہ جائیں چینل کو لائک اور سبسکرائب نہ میرے اور چلتی مار گنو دے سکرین تے بیک گراؤنڈ کیویں بڑھتے اور بیک گراؤنڈ چینج کیویں دی یوٹیوب سب کچھ طرح ویلے مڈے والا ہون کرے تو میں ہون کو دیویں کرنا میں چینج کرنے باہر چیز تو جلتے ہیں ہن پہ سکرین ریکارڈ دی دوستو میں ہوں آ چکا ہوں سکرین ریکارڈ دے ٹھیک نا پہلے تک دکھال گنا ویلے مڈے دا بیک گراؤنڈ اور کہ یوٹیوب وغیرہ کیویں لئی پے تو یہ دیکھ گنا ہے بیک گراؤنڈ کیویں تصویراں لئی پے اور سب کرے اے ہن میں ایڈیٹنگ کر چکے ہیں ٹھیک ہے نا وہ کیویں کیتے میں بیک گراؤنڈ تصویراں کیویں چینج کیتے میں ان شاٹ دے وچوں پر وہ یہ ٹھیک ہے نا سب کچھ ہر شے ان دے وچ فری ہے کوئی ایشو مشو کہ نہیں یہ گنا ہے ہن میرا جویں تصویراں ہیں تو کہڑا تصویراں ہون جویں اے تصویراں میں چینج کرنا تو کٹ آؤٹ کرنے بس ختم اے ہر شے اوکے تھی گیا تو سیو کر دے بلا اتھے ہی جلتے ہیں ہن تھیں آ چکے ہیں ٹھیک ہے نا تیرا مطلب ویلا مڈا سب جڑا چیز لکھیا پہ وہ لکھنے ہن اتھاں میں اپنا ٹائٹل دینے لکمان چینل دا ٹائٹل دے کیتے تھے ٹھیک ہے نا ہن اتھے ہی سامنے لا دے ہونے اتھے بہت زیادہ چھوٹا کرنے اے لگ چکے ہیں ٹھیک ہے نا ہن ان دے ایک شے بول گیوں اتھاں وہ شے کیا ہے وے یہ لگ ہن مزید انہیں کو پتہ لگ ویندی فیس بک کم لکمان ولاگ جویں ویلے مڈے دا مطلب کہ بیک گراؤنڈ بڑھیا پہ سب کچھ اساں ہن ایویں بلندے بیک ایزی ہے بہت ایزی نہیں ہے اڈرے موبائل ہوئے کوئی مطلب لیپ ٹاپ وغیرہ کی ضرورت ہے ہن تو یہ سب کچھ بڑھ چکے اتنا ہن بقایا لکھو نہ لکھو تاری اپنی مرضی ہے جی جا دے جڑا میں ٹیک لیں وہ تو اپنی اپنی مرضی ٹھیک ہے میرا ہن بیک گراؤنڈ بڑھ گیا ہے تو لوگو والا چینج کرنا سب کچھ تارے نال ڈیٹیل دینے پہ مزید اتنا جن کہ عذاب ریموو کرنے بلا آمنے یہ بہت عذاب تو ہے ٹھیک ہے نا محنت لگنے محنت کے بعد پھل ملتے ہر شاید اگر اینج نہیں کرنا چیٹ جی پی کو سارا تصویریں دو کہ ایویں سب کو بلا دے آسان وہی بلا دیں کتنا عذاب دیں بڑھ ویندے بس ٹھیک ایویں بیک گراؤنڈ بلا دے اور اتنا کچھ لکھنا جو لکھ چلو جی مثال اساں دیہات دے وچ گاؤں کی مزیدار ویڈیو تو ایک وغیرہ لکھنا جہرا چیز لکھنا وہ تھوڑے اپنے
हैंडल के हाथ दे विच ठीक है बस ਵੀਰ ਇਹ ਕੰਮ ਆ ਇਹ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਬਸ ਸ਼ੇਅਰ ਕੀਤੇ थे ਹੁਣ ਸਾਰਾ ਸਭ ਕੁਝ ਹੁਣ ਤਸਵੀਰਾਂ ਜਿਹੜੇ ਹਨ ਵੇਲੇ ਮੁੰਡੇ ਦੇ ਤਸਵੀਰਾਂ ਨਾਲ मतलब मैच थी वञे तो असां बहु मेहनत करे पिया तो प्यार मोहब्बत दिखाड़ो सको इंशाल्लाह असां एक बार कामयाबी तक मिलती और ए मेरे को चैट जी भी बढ़ा देते ठीक है जिको मैं चैट जी को जिम्मे आके बढ़ा देते एक तस्वीर दी थे बैकग्राउंड ਦੇ ਵਿੱਚ ਬਿਆ ਤਸਵੀਰ दी थे अपना जो गाँव ਦਾ नक्शा डाउनलोड कर तो दी थे मैं उको आके मैं के लुकमान व्लॉग और गाँव की ज़िंदगी मददगार वीडियो मेरे चैनल को लाइक और सब्सक्राइब करो अल्लाह से आकेमी के फेसबुक लुकमान व्लॉग टिकटॉक लुकमान व्लॉग इंस्टाग्राम लुकमान व्लॉग अल्लाह से आकेमी के परिंदे ला देवड़ो बोला सामने ट्रैक्टर गाय वगैरह गाय लैसी वो ट्रैक्टर वेंदे पिन बात तुसा ॾिसाए कि बैकग्राउंड कहिड़ा चङा ए चङा है या ओ जहिड़ा भला ओ चङा इं ते कदा ज़्यादा नहीं मेहनत लगे को भाई जिवें चाइप छी को ॾिसे इवें चलाए ऊँ ते कदा मेहनत लाइन तो आप जैसा मेहनत वाला चंगा या ए चंगा है उम्मीद ज़्यादा मेरे को ए चंगा लगता भाई चार जी बी लावना मांगता वो ज़रूरी क्योंकि वो मेरा ख्वाब है एक मतलब कि मेहनत है अपना गैप लाना बस दोस्तों बड़ा के दे में ठीक ना बहु आसान मतलब 2 मिनट लगे हैं क्योंकि पहले तो मैं बड़ा ही बता में क्योंकि बैठक से जाते जरा बैठक से जा है ना ठीक ना ऊँ जाते नेट तक तो बहुत इशू सिंगल होंगे नेट का तो बड़ा की दे होने में पे अपने घर जैन सर चैनल को लाइक और सब्सक्राइब नहीं मेरे जल्दी मार गिने और फेसबुक पेज को फॉलो करें इंशाल्लाह मिलते हैं अगले नवे वीडियो में अल्लाह हाफ़िज़ अस्सलाम वालेकुम